بنا رب پاک نا ہمو زیبا غا ہنینا گچین آ پن آن کہ موننگا نن اٹ، موننگا خل ئنا زی آن، موننگا مورینک ہم خنک۔ درود پاک نبی دو جہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آ کہ ارے خن تا نور ءِ، رہبر آتا رہنما ءِ۔ عزت دارک، براہوئی وخت و پاس it E it نما اینو نا شونکار پروگرام است اٹ کپیرے عابد سملانی۔ کل آن مست ہر ہمو زہیرا خن تے، ہر ہمو مہربان آتے کنا پارہ غان، کنا مچا ٹیم ئنا پارہ غان است ئنا حب اٹی ببو خیر اٹ۔ السلام علیکم۔ عزت دارک، زندگی، زند ئنا چاگڑد آ دانگ اینگ ہننگ، زندگی اسہ سبق اسے۔ سبق ہرا وڑ اٹی ءِ؟ ہر دے نن اسہ دے اس موت آن خڑک مننگ ان۔ ہر دے موت آن خڑک مننگ تو اوار اوار نن اسہ جوانو ہیت اس ہم ہیل کننگ ان۔ دنیا اسہ بھاز بھلو درسگاہ سے۔ دا دنیا ٹی ننے جوانو بندغ ہم نظر بریک، ننے کرے خرابو بندغ ہم نظر بریک، ولے دا ہراکہ دا آدینک ءِ دنیا نا، نن تینا مون ءِ تینٹ ہمو آدینک اٹ ہرنہ، بیرہ ای ہرا کنڈا کاو، جوانو کسر اسے آ کاو یا گندو کسر اسے آ کاو۔ دا کنا جند ئنا تخلیق ءِ، کنا جند ئنا خواری ءِ، کنا جند ئنا سوچ ءِ۔ ای تینکہ ہرا قبلہ ءِ تینکہ جوان سمجھو، ہمو قبلہ نا کنڈا روان مریو۔ شرفدارک، دا پروگرام نا اسہ مقصد اسے۔ دا پروگرام اٹی مزاح ارے، دا پروگرام اٹی کرے مخو ارے، مگر خدارا ہر ہمو دوست کہ دا پروگرام ءِ ہننگ ءِ، اوڑان کنا دو تفوک خواست دادے کہ ہرا ٹائم فون کیرے، کوشست ہندا کیرے کہ بیرہ نی اسٹ ہیت کننگ افس، پورا بلوچ راج ہیت کننگ ءِ۔ ہندنو ہیت اس مف غیر اخلاقی ءُ، انتئے شغلی ءُ پروگرام اسے، ہندنو ٹوک اس مرے، غیر اخلاقی ءُ مرے، دانا اجازت قطعاً کس ءِ اف۔ اور ہرا ٹائما کوشش کیرے کہ فون کیرے، کل آن مست تینا ٹی وی نا توار ءِ اسل بند کبو، تاکہ نما اور ننا ہیت آک زیبداری اٹ مریر۔ اگہ دا پروگرام ءِ پہہ مسرے، ہندا پروگرام نا حوالہ ٹی جوان و زیبا اسہ کلہو اس ایتبو تاکہ او پہہ مرے۔ نما کل ئنا بھاز بھاز منت وار۔ شرفدارک، اینو ای ہندن تنیا افٹ، است اٹ کپیرے پروگرام نم خنیرے، کنا ٹیم کنتو اوار ءِ۔ کنا ٹیم اٹی بھاز گچین و گچین پروگرام اٹی دا ہرا ہراکہ ای دنیا نا بندغ آتے بٹنگوہ تاکہ دا مجلس ءِ نن ہرن، دافتے بنن، داتے خف تورن، دا انت پارہ۔ ولدا دا پروگرام ءِ ضرور پہہ مروک آ گڈ کرے، نن نما فون نا انتظار کینہ۔ کنا اولیکو مہمان ءِ تاکہ اوڑتو حال احوال کیو، اوکا پد تینا سنگت آ تعارف ءِ تینٹ کیک، ای تپرہ مسلمان آتے۔ انتئے ہرا بندغ کہ کنتو آوڑدہ مسنے، ہمو بندغ ای حال احوال کرینٹ کہ بھائی نی بسس، او تینتو ارا مہمان ہم ایس، کنتون ہم تعارف کرفک، ننتون ہم تعارف کیک۔ پارے تینا اولیکو مہمان نا پارہ غا۔ جی کنا خواجہ، است ئنا حب اٹی ببو خیر اٹ پانہ نمے۔ بھاز منت وار، بھاز منت وار عابد جان، بخیر اٹ، تول خیر اٹ۔ تول خیر اٹ کنے پاروئی ءِ نی و انت کہ یار نے اللہ نا ولی۔ وری سائیں دہنے کہ مطلب ہنانٹ بسنٹ مچہ کہ ارے نا، عربی نا کہ ارے کنا لہجہ جوڑ مسنے نا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، تبارک اللہ، ماشاءاللہ۔ بالکل، بالکل۔ واہ نا حسن۔ واہ، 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 نا حسن تو یقین چاس ای اول تو ہرا ٹائما نے تو ویڈیو کال ہیت کریٹہ، ای پٹ داخہ دن زیبا افس کہ دن داسہ ماشاءاللہ زیبا خننگ انگس، نے تو سنگت آک ہم اریر، نی اوفتم تعارف ءِ کر، دیر دیر او دا ہراکا بسنو، دا تو کنا خیال آ عرب اس خننگک، اے شکری خننگپک، گڑا تارمے ٹی خننگپک، لائٹ آتیٹی خننگپک، دیر اسے دانت کسہ اس۔ وری سائیں داسہ ای دافتا ہم تعارف ءِ کیوہ۔ کرک تعارف ءِ تے۔ اے خواجہ کہ ارے کون ٹی ہنوکے۔ ہاں، ڈاڈا نورا۔ ڈاڈا نورا؟ او ڈاڈا نورا دا کہ ارے، یعنی لانچ چلیفک نا خدا نورا۔ نا خدا نورا۔ اللہ ہدایت کے، ہندا گڑا تو ای ہم سوچ خلنگ اٹ کہ دا ڈاڈا نورا ہراکا بس۔ نا خدا نا مطلب انت؟ دا دی پہہ متوٹ کنا مطلب روکا کم ہُر کہ نا خدا انت اسے۔ نا خدا ہمودے پارہ کہ دا سمندر ٹی لانچ ءِ دیک بغیر کسر۔ ہاں؟ او بغیر کسر، یعنی دیر ٹی کسر مگہ خننگک؟ نہ، دیر ٹی خننگپک۔ ہر نہ دا اونا کہ ارے تکہ ءِ۔ او لانچ ءِ امر دیک، ہراکا دیک، انتئے دیک، دے تہ اونا کاریم ءِ۔ ظاہر ءِ ہیت اسے، او تینا وڑ تے تینٹ چائک۔ اور دا نیام ٹی کہ توسنے نا سائیں۔ ماشاءاللہ۔ دا کہ ارے ننا شیخ، بھلا شیخ۔ اچھا، ہرا اسہ نا بارو اٹ کہ نی کنا رہنمائی ءِ کریس، ہاں۔ کہ اسہ ہندنو بندغ اس نے کہ اتیوہ، نی ہم دانا ای تو حسن آ حیران مسٹ، ماشاءاللہ، تبارک اللہ۔ دادے اللہ ہندنو حسن تسنے، دادے ابن غفورا۔ ہاں؟ ابن غفورا، شیخ ابن غفورا۔ ارفو جند انت دا براہوئی پہہ مریک مفک؟ نہ، براہوئی ہراکا پہہ مریک، چڑیا مسنو ثابت جان۔ انت کہ؟ داسہ کر تہ پورا، نے تو بریک عربی۔ بس نی عرف، نی عربی ٹی پا تہ پا تینا تعارف کر کنتو۔ ہاں، دا صحیح پاوہ تہ۔ شیخ جان۔ تشکر۔ وری سائیں، حالا تعارف اتتون، عابد جان اتتون، پی ٹی وی بولان اتتون، یہ تمام اتتون، مچہ تعارف کننگ اتتون۔ یا اللہ۔ انت مفیشا، انت مفیشا، گڈولا رفیقا جمیلا۔ شیخ گپورا، ہاں؟ شیخ گپورا۔ ارے مکہ گپورا، ہاں۔ شیخ گپورا۔ دا انت پانی جنگلی اس ایسنس۔ دا خفورہ و شفورہ و شکورہ پاننگے۔ واللہ کنا زی ہندن گدرینگے، ایمانداری پاو نا دا ہیت ئنا۔ سائیں، اور ای نے اسہ ہیت اس پاو، اگر نی گڑاس خواناسہ تو نے عربی بسکہ نا سائیں۔ دا توار نے ہم بننگے، ہراکہ بننگے دا؟ سائیں، دا ہمو میک آتیان نما بروئے داسہ، ننے آن بریک، نن مگہ انت سیل ئنا بندغ ان۔ ای شاید موبائل اس تینا الا نہ سائیں، نہ۔ او، تو دانا ترجمانی دے انت پارے کنا تو سمجھ وری بتو۔ سائیں دا پائے کنا پنے شیخ غفورا۔ ماشاءاللہ، ای تبارک کہ اللہ۔ ارے پورا دنیا ٹی پیری کیوہ، یعنی کاریم ٹی سائیں خلیفیوہ تا۔ ہموڑے دا شیخ ئنا بھلو بھلو فیکٹری او۔ شاباس۔ ہو، دانا ہر گڑا نا فیکٹری ارے، شیمپو نا فیکٹری ارے، اوہو۔ صابون نا ارے۔ اوہو ہو۔ گڑا خواجہ تینا پانا رزان سلوک والا ارے۔ یعنی انت انت پاو نے، او پائے بندغ کنے ضرورت ءِ، اگر نے تو ارے تو کر تہ پورا۔ داسہ ای تو کنے تو دا اندازہ مننگ ءِ کہ دا ہمو رزان سلوک و شیخ اسے۔ وری سائیں نی کہ ارے چڑیا مسنس۔ ای چڑیا متنٹ۔ اصل نی کنے چڑیا ہم پاپیس، نہ ای چڑیا اسٹ، نہ ای گنوک اسٹ، اسٹ ٹیلیفون اس ہرن، اوکا پد تینا شیخ اتون حال احوال کینہ۔ نی شیخ خامخا کنٹرول کیس تو ہم ہیت اس کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کنا خواجہ دیر راکان۔ ای عبدالعلیم دیوار ہیت کننگ اٹ پرنگ آباد آن سر۔ عبدالعلیم دیوار۔ جی او سر، عابد صاحب۔ جی خواجہ، بابو خیر کل آن مست کہ ارے کل ٹیم نما اور دیوار صاحب کل است انا حب اٹ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم۔ دا مہمان اس بسنے، حال احوال کتنے؟ ہیت اس پین داسہ دا لکھوک ءِ مون آ نما است ٹی کپیرے، دا کارٹون آتے ہراکا مچ کرینس ایسونو سر۔ داسہ دا با دا است ٹی کپیرے، یعنی کہ دانا مہمان کو مہمان تے نا اراغا کس مہمان بریک گڑا نی ہندن پاسہ تے۔ سر، ایہن ای ہم شغل اس کریٹ نہ، دا انت لکھاسرے کہ است ٹی کپیرے، است ٹی پاسا کپیرے۔ ہاں۔ اچھا، نی دس دا گڑا پاریس، نے دوست بس دا لفظ کنا خیال ہمو وجہ۔ چلو نن است ٹی کپنہ، تینا کلہو ءِ پا کہ دا جی ہو، بس دافتے دن ننے بخیر اٹ کرک۔ کلہو ننا کہ ہند دوست بسر ننے ہند اداکار آتے کل ننا کنڈ آن السلام علیکم۔ ٹھیک تو اداکار ماشاءاللہ تولفینس خڑک آ تینا۔ واری سائیں، وعلیکم السلام، وعلیکم السلام۔ نی داسہ لین ٹی بسس، اول تو نی ننے کارٹون جوڑ کرے یا شیخ اتتون۔ انت مفیسہ دا گڈولا جمیلہ پورا۔ حال احوال کرسا کیوی تن دا خبر اف چڑنگ ان چکر اس اللہ بہتر چے۔ حال احوال کرسا کینہ پروگرام ہرسا کس۔ دا اصل ٹی دا کرے نمے ارٹی کارٹون پارے۔ ہرا ارٹی؟ اچھا، واقعی، واقعی، دا ہیت تو نہیں منو، دا ہیت تو نا۔ نظر ظاہر ہے، او پائے اول است ٹی کپیرے۔ اوکا گڈ کرے ولدا دیر دیر پارے اللہ بہتر چے۔ دا انتئے دن ہیت اس کرے؟ وری سائیں دانا کہ ارے دماغ خراب مسنے۔ دا شیخ نا؟ نہ، دا اے نا، شیخ تو خوش خطو بندغ اسے سائیں۔ ہاں، ماشاءاللہ۔ دا کہ ارے دا اخس کہ خارجی مرے دا شیخ اسے۔ ہاں، ہاں۔ نا سائیں، یعنی شیخ۔ شیخ اسے۔ شیخ اسے، شیخ اچھا، نا عزت مطلب دادے کہ پیسہ ہر بدرنگ زیبا کیک۔ تو وری سائیں داسہ دا لانچ ئنا ڈرائیور ءِ ناخدا ءِ۔ او۔ دادے دے خلکنے، خلکنے بندغ پائے خالی ٹماٹر کنگنے۔ یقین کیسہ داکا سہب ئنا ای ہُریوہ تہ داخہ لیٹ ٹی ہم دا خننگپک۔ تو وری سائیں the X ray machine T خننگپک گڑا the light T ہراڑے خننگے۔ عاصم نا۔ او جھینگا بروتی۔ مچہ خیال ٹی۔ ہاں، جنگ کپبو۔ کنا بریسہ ہموکا بٹیوہ نے۔ جنگ کپبو۔ اسہ ٹیلیفون نن تو دیرے۔ اوکا گڈ نن تو حال احوال کینہ۔ خوش مپو، ماحول جوڑ کبو۔ است ٹی کپیرے۔ است ٹی کپیرے۔ السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم سر۔ بابو خیر اٹ وحید جان، وحید جان اللہ نمے ایس، بابو خیر اٹ کنے ایلم۔ عابد صاحب، انت حال احوال ءِ؟ خیریت ءِ، طبیعت جوان ءِ؟ پروگرام نا حوالہ ٹی نما انت خیالات آک سر؟ پروگرام اس ماشاءاللہ بھاز زبردست ءُ، ننے تو بھاز دوست بننگ ٹی نے اور شوق ٹی ارے کن دا ہر جمعرات آ انتظار مریک کہ بھئی نما مچے پروگرام ہرن۔ ماشاءاللہ، گچین۔ اور ہندا پروگرام اوکو سر پی ٹی وی بولان نا خوبصورتی اور ماشاءاللہ بہترین ءُ پروگرام اس ارے کن نیو امین بلوچ صاحب ارے کن دادے سوچان اورے اور جمعرات نا دے دا پروگرام نا دے تغان اورے اور دا ماشاءاللہ ننا کہ سنگت آکو منظور صابر، نواز ساحل، ناصر ساحل ماشاءاللہ او دے بھاز یار، داڑے دا بہترین اور بھاز مہمان کو۔ جوانی it the programme وحید ارے جان، کننگ او ننے بھاز ماشاءاللہ دوست بس۔ وحید جان، او پین او تک نن تپنہ مسلمان۔ دا داسہ شیخ بسنے، عربی کنے بفک صاف انگا ہیت۔ دا ترجمان ءِ تہ نی داڑتو ہیت کریس، او دا مخلوق نا دانا بننگ نا مقصد دادے کہ ہرا بے روزگار تے دانا توسط ٹی تینا ملک آ خواہفک تا ہمیڑے کاریم کیرہ۔ نی داڑان سوال اس کننگ کیسہ تو حال احوال کر ایتہ تے۔ شیخ صاحب نا بہرحال دادے کہ اوڑان اسہ گزارش اسے ننا، اور دا خاص کر دا نیام والا شیخ کہ تولوک ءِ دا عینک آتے خلکونے بھاز سیریس لگنگ ٹی نے۔ کنا خیال اصل بندغ ہندا دے، ہنداڑتون ہیت کروئی تمک ننے۔ تو دا پہہ مفک، ترجمان تا تولوک نی ہیت اس کر تو ولو سوال نا جواب پائک۔ ریکویسٹ کہ بھئی ننا نوجوان آک مچ بے روزگار ءُ، گڑاس در ہمینگ ویزہ میزہ سے تہ جوان جوان ہمیڑے ٹائم آک تہ پاس مریرہ اور نوجوان آک ارے کن کاریم اس اوتے ملیکک، ہندا خاطران دا پروگرام آتا مقصد ہم ہندادے۔ ولی سائیں کنتو رابطہ کر، ہخہ نوجوان ارے تون، ہخہ بے روزگار ارے۔ سائیں ای دانا ترجمان اٹ، نی کنے پا، ای انشاءاللہ کہ ارے نوجوان آتے مون ایتیوہ۔ شیخ آ۔ ہاں جا۔ بس۔ اصل لیکن شیخ صاحب، نے انا اسہ گزارش اسے، انا سائیڈ انا کہ نما تولوک اسہ نوجوان اس بھاز زیادہ خاموش ءِ۔ دادے ہم کنا خیال نی درینس واپس ایسونس تہ ویزہ میزہ آک تہ ریجیکٹ مسنو، ٹکٹ آک تہ کینسل مسنو، چا دن مونجا ءِ تولوک۔ نہ، دا ہمو کہ سرنگ ہمو نا بارو اٹ پاننگس۔ ہندا نا بارو اٹ۔ داسہ دانا بارو اٹ وحید جان ای گپ اس کیو، صحیح ءِ۔ نی پروگرام ءِ رسا کر تاکہ ولدا نا سوال نا جواب ہم پائے۔ بالکل سر، اور اسہ میسج اسے کنا کہ اخس کہ بندغ the time ننا پروگرام ءِ ہرنگ ٹی نو۔ جی، جی، خواجہ۔ اوتن ہندا دستبندی کہ ہندا وڑ ارے کن فون کیرک اور تینا زیبا انگا کلہو تے ایتر اور نمے اپریشیٹ کیر۔ ماشاءاللہ نے و امین بلوچ صاحب ءِ کہ دنو بہترین ءُ پروگرام اس ارے کن نم مخلوق ءِ مخفرے، اینو پگہ مخلوق ہر جگہ مونجا ءِ، باید دننگا پروگرام آ تورر، مچہ بندغ مخک، مچہ ٹائم ہم پاس مریک۔ اللہ پاک نمے سلامت کے، بھاز بھاز منت وار۔ بھاز منت وار، بھاز منت وار۔ نما لکھ منت وار شرفدار آک، ننا بھاز موسٹ سینئر و ماشاءاللہ اسہ کمپیئر اس، اونا خیالات آک ننا پروگرام it بشخ ہلکرہ۔ داسہ برینہ اونا سوال نا ورندی نا پارہ غا۔ ای گزارش کیوہ تینا ایلم آن، مسئلہ دادے۔ جی۔ داسہ کہ نمے آن خواست کرے، پدا دا شیخ تو ہچ پہہ مفک، براہوئی اوراکا چائک بے وس۔ وری سائیں، براہوئی تو تپک نا براہوئی سائیں۔ تپک نا؟ ہو۔ تو نے انت کہ بھرتی کرے؟ تو ظاہر ہیت اسے کنے آن کس ہرفے نا۔ داسہ نی اوڑان دا ہرف کہ او پاننگے کہ دا بے روزگاری نا خاتمہ کہ نی ایکا داڑے بسنس، ہو۔ ننا ورنا تے باقاعدہ ایڑے در روزگار ایتہ، نی داسہ پہہ کتہ۔ شیخ غفورہ۔ ہاں، غفورہ۔ دشمن تینا اللہ پورا۔ غفورہ، پورا۔ یعنی ہاں دا۔ ہاں؟ ہاں دا۔ وحید جان اتون۔ ہاں دا۔ ٹیلیفون کتتون۔ ہاں دا۔ اللہ شیخ یعنی بے روزگار نا۔ ہاں، بے روزگار نا۔ یعنی دبئی، شارجہ، ابوظبی۔ ہاں، مسقط۔ مسقط تو۔ مسقط۔ ہاں، شاباش۔ ہوشیار ات تو۔ تو پہہ مننگ اتون۔ پہہ تو کریس، جواب یعنی نوجوان، یعنی ابر۔ ابر۔ ہاں، بے روزگار۔ هذا والن، هذا واكل، هذا بولن، هذا بولن، هذا بولن، هذا خرچہ، خرچہ، خرچہ۔ ہاں۔ خرچہ۔ ہاں۔ اہلاً۔ دا انت پاننگ دا؟ اہلاً و سہلاً، روٹی ختم، بچ گیا سالن۔ ہاں۔ پورا۔ ہر دادی۔ پورا۔ ولی سائیں دا پاننگ ٹی ءِ۔ او۔ یعنی اخس کہ نوجوان ارے۔ او۔ انشاءاللہ او برے پیسہ تے تو گوازی کرو۔ دا دوٹی تے خنس نا۔ انت بینک it بھرتی کیک؟ بینک ٹی کیتہ چاہے ہراڑے کیتہ شیخ اسے۔ پٹرول نا کہ ارے داڑے خواجہ تینا پا دون ارے تے سہی۔ ماشاءاللہ۔ ہو۔ دا ہندا ہیت ءِ پاننگ کریکہ۔ دا ہندا ہیت ءِ پاریکہ، دا کہ ارے دن دن کرے پائے پیسہ بھازے۔ اونا کہ ارے راشن ڈبل مروئے، خرچہ آک تہ ڈبل مرور۔ اور اودے بالکل اتھے لانچ والا ءِ خنسہ تولوک ءِ۔ نہ تو یا نا لانچ والا غا سوب ہننگ اٹ، دا شیخ اتون داخس پیسہ مسکہ، اوڑکہ کم سے کم اسہ پیہنو کریم اس ہلککہ۔ سائیں، لانچ والا نا اولیکو ملاقات ءِ داڑتون۔ ہاں۔ اودے ہچ پاپا، او تینٹ ہندا پاننگ ءِ، یعنی کنے پاننگ ٹی ءِ، ماما حضور آ، ہاں۔ کوشش اس کر کہ ای ہم کاو دبئی آ۔ دا لانچ آن سائیں ہچ مفک۔ اڑے او، کنا کلر تو اوریجنل ءِ، دے آ چرینگیو، چرینگیو ہم ہندن مریک۔ ماشاءاللہ۔ چار دے دے آ چرینگبو، ولدا ہربو دا کل کریم تا کمال ءِ۔ ہاں۔ نے داڑان گڑاس گلہ ارے، نی تینٹ پوک آ شیخ ءِ تینا سنبھالک سنبھالپک، نے خوار کرینے نے، آسودہ کرینے نے۔ شیخ اتون۔ ہاں، پورا۔ گپوچی، گپوچی، گم، گم۔ گم، گم۔ دادے خلق دا۔ جھینگا لالا اور جھینگا لالا اور گپوچی، گپوچی، گم، گم۔ گم، گم۔ اگہ گم، گم۔ آتا مالا، اونا پاکا، اونا پاکا، گم، گم۔ اونا پاکا، گم، گم، گم۔ اونا پاکا، گم، گم، گم۔ اڑے افریقہ نا بولو۔ صرف دادے۔ داتے بریک انگریزی۔ براہوئی بفک تا، بس ہندا فرق ءِ نا۔ نی ماما حضور آ، کنے اینو لگا، دا افریقی زبان اس کننگ، یقین کس کنے اندازہ متو دا گڑا۔ سائیں، دا دنے نا کہ دا لانچ ایسور درے افریقہ ٹی پسائنگا۔ دادے کہ ارے شش تو ہموڑے جنگل آتے ٹی تخار۔ ہاں۔ دا داسہ براہوئی کیک کیک و شروع کیک افریقہ والا زبان۔ ہمو لٹ آتا۔ ہندن کٹانو تا ہندا خاطر درخت سے آ تفینو، دا بھاز پیہن خیسن اسکہ۔ اچھا، ماشاءاللہ۔ داسہ کہ ارے پیہنی تا ختم مسنے، خالی سائیں خیسنی تا سلوکی۔ تو نے ای ہندن خناٹ، دا خنس جوز کہ تمک، انت آن، درخت آن۔ ہیو۔ تو فل جوزی و کلر اس تمسنے۔ بس دا خبر تمپک، عربی ہراڑے، افریقہ ہراڑے۔ ڈانس it دادے پو کننگے۔ دن کہ دم اسے خواجہ ڈانس شروع کروئی۔ سائیں، داسہ ننا ایک ہندن بسنہ، دا خنا شبیر شنکر نا کاٹم ءِ، اونا خیال افریقہ نا کہ ارے، ہندن کوپرا تیانی۔ ولدا تو ای پاریٹ دنو مسئلہ سف دا انسان اتون۔ کاٹم ءِ تخنانو۔ ہو۔ داسہ اوتے، اوڑتون تی۔ هذا زنبورة، هذا زنبورة، هذا زنبورة، هذا زنبورة۔ سورہ۔ یا شیخ اتون۔ ہاں۔ داڑا خفت او ماما حضور۔ یلک اتون۔ شیخ ماما حضور۔ مچہ آہستہ ہیت کرک۔ مائک کہ داڑے خلوک ءِ نا، ہاں۔ پورا غم ٹکا کننگ آواز۔ یا شیخ۔ داسہ عربی ٹی پوک۔ Slow motion. یعنی ہیت۔ هذا اسٹائل ہورا پورا۔ سیدھا پورا، پورا معذور۔ اے ہورا خلکونے کنے۔ ہندا خاطر توار۔ شیخ۔ ہر پورا یار۔ دا۔ پورا، پورا، ہیرا، ہورا۔ پارا پورا۔ اڑے او۔ پارا پورا، پارا پورا۔ ہورا۔ ہاں، پورا۔ نے سر کیک نا ہورا۔ ہلو، پورا، نورا۔ واہ۔ نورا۔ یار، ماشاءاللہ، اور داسہ نی، اے نے ہم بھاز ذہین نے خبر ہے۔ صحیح ہو۔ ارا منٹ اس ایڑے توس نا، ماشاءاللہ۔ ہاں۔ داسہ او ہم پہہ مس زبان تے پا بھئی، ہورہ نی انت کپ؟ ہورہ خلکونے دادے۔ ہورہ خلکونے تے پائے داسہ۔ وری۔ سر کیک نورا غا دیر؟ نورا۔ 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 دادے اور ارا سیکنڈ it the پہہ مسک۔ تو داد انت انا وجہ وری صحیح داڑے نے ایسونے ماما حضورا۔ یار آزا گپورا۔ آزا گپورا یعنی مالدار اتن۔ مالدار اتن۔ یا شیخ اتن۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ تشکر۔ یا رفیق اتن۔ تشکر گڈولا جمیل اتن۔ تباہ اتن، برباد اتن۔ ای دا ہچ تپرہ یار، ای دا قسم خدا نا دادے انت کرفن۔ بیزار ننے دا پروگرام آن یار۔ ہاں، وری نن صحیح۔ نمے خواہفینن۔ نی او انت کہ غفورا۔ ہرفینس تہ۔ ہاں، یار دا دن نے۔ بینگو مسس کن تہ۔ وری صحیح مگر ٹشو سلات اسے انت۔ تو پائے انت کیو تہ، ای پاو کن تہ۔ داسہ نم تین پتین اختورے۔ ہاں۔ دادے صرف اور صرف دانا ہمیشہ کنا خبر شرفدار آک۔ دادے ارار نا دا چم مسرے۔ دانا ای کہ مخیوہ کنا خڑینکک بریرہ۔ این گڑا ایسے دا مچے ہوغ سائیں، ہوغ جوان ہوغ۔ پاوہ، دا نمونہ غاتے ایسنس نہ، مرک اسے آ تیس تو مخلوق مخک ہی آتا۔ سیا نرمان ارمان، سیا درد درمان، سیا نرمان ارمان، سیا درد درمان، سیا نرمان۔ یا حبیبی۔ حبیبی آلو خوزی یار۔ یا حبیبی یا کوچرائی ہے تم۔ تباہی ہے تم، دکہ استری ہے تم، پیٹی بولا نہ کسی۔ سعودی آ تم، ہوائی آ تم۔ یا منٹ سے خدا من بو۔ ہاں۔ دا عرب بارس شروع کیک انتے افریقی زبان ءِ، داسہ پارسی رکھو شروع کیک۔ سائیں، دافتا میلہ لگک نا، دا عربی ڈانس کننگ ٹی ءِ۔ اچھا۔ ہو، ہو۔ تو اے دے خمپیسہ، اے ہم تو کہ ارے، ڈاڈا سے شروع کیک۔ ڈاڈا او نہ خفت۔ اصل گڑا دادے۔ ہاں۔ اے ماشاءاللہ، اے نا حسن تو اوریجنل ءِ۔ نن تو وا صحیح پاس دا ہیت نن متفق کیوہ۔ دا کل کریم تا کمال ءِ۔ اودے ارا دے سیخا ٹی تولف نے آن کنے آن پیہن مریک۔ Natural beauty. وری سائیں دا کہ ارے طوفان ٹی اسہ وڑ سمندر اٹ پسائنگا۔ سمندر ٹی کہ ارے، نی انت پاسہ دا پِر مریک، طوفان مریک، دا بھلا ارے سگنل آک بریرہ بفسہ۔ ہاں؟ سگنل آک ایڑے بریرہ بفسہ۔ سگنل ہراکا بریک؟ داڑے سگنل ارے، ٹیلیفون اس اس۔ ہاؤ، بالکل بھائی، ٹیلیفون ننا بس ایدے مچ خاموش کیسہ۔ یعنی حال اشارہ ٹھیک کرے۔ حال، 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 حال۔ حال حوال، حال حوال۔ حال، حال حوال۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، صاحب، انت حال جوڑ اس تا خیر؟ حاجی صاحب، بابو خیر اٹ کرے خواجہ۔ اللہ نمے ایس۔ دا مہمان بسنے، دادے بخیر اٹ کر، دا تو ننا خبر اف۔ بالکل۔ ہرا ہرا زبان آ نن ہیت کرین، ننے ہیت آ کنار۔ مہمان تینا کینہ ہر مسٹ آ بخیر، شیخ زاہد احمد، منظور جان احمد، دا پار نا ہمو کہ سنگت ارے نا، ہاؤ۔ دا رغن تولوک ءِ۔ ہاؤ۔ ٹھیک دا ہے۔ کنتو ارے زیمل زیبی نا پروگرام it چھاپ خلکونا کنے درست کیک۔ حاجی مسئلہ دادے تینا ہمیشہ نن ریکویسٹ کرین تینا ٹی وی نا توار بند کیس گڑا جوان ہیت مریک حاجی۔ اچھا، اچھا، توار کم کین۔ نہ بند کتہ حاجی، ٹیلیفون آن دا دن مفک، ہیت مفک کنا پل۔ ولدا نما توار نن بنپنہ گڑا۔ حالا دا ٹیلیفون ءِ خفا تخانس۔ اور شیخ صاحب ارے اور منظور جان ننے درست ہم کرو اور دا عید ہم کنے بالکل درست کے کہ دا مڑی ٹی وی سٹینڈ و موڑ کے کنے بالکل۔ خنانم۔ حاجی دس دا پا کہ نی کاسہ راہی کین نے کتر متر شیخ بسن نن پان نی دے نے، نے تو واقف نا سنگت نا۔ شیخ صاحب ءِ تو شیخ صاحب ءِ کینہ کل نما ہر مسٹ بخیر اٹ کینہ اور شیخ صاحب ءِ دا ایلو عرض ءِ کہ بھائی دا ننے ارے شیخ زاہد اسپتال اٹ دوائی مہیا کے، ننا مریض آک بھاز ءُ۔ ہاں۔ حاجی بس نی دن کرک، پروگرام ءِ رسا کر، ننا جواب، جواب اور دوائی ننے ملنگ it if. بھاز بھاز منت وار حاجی، جزاک اللہ، اللہ نمے زندگی تے، نم پروگرام it بشخ ہلکرے۔ نما بھاز بھاز منت وار۔ نن بار بار دا خدا را اسہ خواست اس کینہ، اسل است اٹ کپیرے پروگرام نا ہندادے پین کہ نن پانہ نما ہرا کہ زیبا غا لوز آکو ننے اسکا بریر، ننا لوز آک نمے اسکا بریر، تو نا صرف آرام نا مسئلہ دادے کہ تینا ٹی وی نا تاکہ توارے بند کتنرے، ننے اسکا بفک۔ صحیح ءِ؟ داسہ حضورا۔ جی غفورا۔ ہاں، ظہورا۔ ظہورا، حال حوال اتتون، فون اتتون۔ یا شیخ یا اسپتال، اسپتال۔ ہاں، شیخ۔ مستونگ روڈ والا۔ ہاں، شیخ زاہدہ۔ ہاں، شیخ زاہدہ۔ شیخ زاہدہ۔ شیخ زاہدہ۔ شیخ زاہدہ سیلہ اتتون، گوڑی اتتون، دوائی اتتون، ہمے شخص گپتہ تون۔ حال حوال۔ حال حوال۔ داسہ نی مچہ اشارہ ٹی پوکت۔ ای پین فون اس ہرفے۔ بالکل۔ خالی دن۔ وری سائیں۔ گونگی گونگی ٹی۔ فون ہرفک شیخ بسنے۔ السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، جان تو کنا خواجہ طبیب جان، تو خیریت سر؟ بابو خیر اٹ کنا خواجہ، دیر را کن کنا ایلم؟ عابد جان، حاجی امام داد سمودی سر، سبزہ روڈ آن۔ حاجی صاحب، بابو خیر اٹ، بابو خیر اٹ کنا خواجہ۔ مہمان تینا بابو خیر اٹ، عابد جان، نے بخیر پانہ، مہمان تینا بخیر پانہ، ماشاءاللہ جوان زبردست پروگرام اس پیش کننگ اٹس۔ حاجی انت پروگرام نا کاسف پیشن کتر متر راہی کینہ، شیخ بسنے ایہن چانس اس جوانو۔ یار شیخ، عابد جان، شیخ تو مسلمان بسنے جوان کرے، ہندا دا ادورا مچ کاریم تے زدورا کرینے۔ دانا پاسہ یا شکری نا پاسہ؟ سائیں پنچ مالک کہ پیسے تسن تے، دا پیسہ تے، پیسہ اگر نا لانچ والا اور تو ما جیب اٹ شاغار، شیخ آ مسلمان آ پیسہ سر متوار بھائی، دا پنچ مالک کلفیر دا پیسہ تے دانگین کریر۔ واہ، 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 واہ۔ دا دا نی پا دا۔ دا بابا دا لانچ والا نا ادورا تو ملو کے۔ دا شیخ مسلمان ہم قصور ءِ۔ نہ، نہ، داسہ حاجی بس داسہ نی سر مسوسی آ تو منس۔ بھائی پنچ مارکو نا یقین کے، پنچ مارکو نا پیسہ تے جیب اٹ شاغانے، شیخ آ سر کتنو، اسہ دفتر راہی کتنو۔ داسہ نن ہرنہ مارکو اینو کارہ، پگہ کارہ، نہ ادورا نا درک کیک، نہ کتورا نا درک کیک۔ جی۔ شیخ جوان مسلمان بھائی، راہی تنگ بندغ آتے قطر، دبئی، مبئی آ دادے کمو ویزا و پاسپورٹ ماسپورٹ و پیسہ سرمر مسلمان شیخ آتے راہی تیتا۔ دادا پیسہ تے نیام ئنا تینے کنیرہ گڑا شیخ امر کے غریب آرے۔ بس داسہ حاجی نا ہیت نن پہہ مسن۔ منت وار سلیم، عابد جان نے سلام نے، تمام ٹیم، کیمرہ مین، پینل پروڈیوسر سلام، بھاز مہربانی سر۔ بھاز منت وار، بھاز منت وار کنا خواجہ پروگرام it بشخ ہلکس۔ دا شیخ نا ہندن زکام مکام کرینہ تو ٹائٹ ہُرس دادے پاپیس کہ ولدا نا غصہ کروئی۔ انت سر پاپیس؟ اے خواجہ کہ ارے پائے دن پیسہ غاتے ہرفینو دا لانچ والا۔ نم ہندنو بندغ ارے۔ وری سائیں نن ہندن لگینہ۔ دن تو مسر ای نمے خوافتویٹہ۔ ای ڈرائیور۔ ڈرائیور it. نہ، کنے تو لگک دا مون تو واللہ اگر کہ نی اسہ سائیکل اس چلیفنگ کیس، نی دا بھلا ظالم انگا لانچ ہم دیس۔ نہ، دا بیل مونی گڑا گڑاس کننگ کیک، نی کنا مون آ چڑغ ٹوک بٹپہ۔ ای نا مون آ ٹوک بٹپرہ، کنے مطلب حیرت بریک نے کہ داخو بھلو کاروان اس اور داخو مخلوق نا دننگ، دا تو بھاز بھلو ٹیلنٹ اسے، ہمو خمپر ہیٹ نا طاقت۔ وری سائیں داٹی بھاز کمالات ارے۔ اسہ وار کہ ارے لانچ سمندر ٹی خراب مس، دا دڑنگا دکہ تس تہ۔ ماشاءاللہ، واہ واہ۔ ہو، دکہ تس۔ ای اسٹہ۔ صحیح نی اسسہ، شکی مفیسہ، سمندر ٹی ڈغار ہرادی۔ داسہ اودے نم پا خالی دکہ ایت تہ، تاکہ فون سر اشارہ ٹی ہیت کیسہ تو۔ السلام علیکم۔ عابد جان، انت حال، خیریت، ٹھیک ٹھاک ارے؟ الحمدللہ، الحمدللہ، ببو خیرٹ۔ تول خیرٹ کنا خواجہ، پین خیر، خوش ارے، ٹھیک ٹھاک ارے؟ انت پاسہ کسٹم آ نے کنڈا۔ شیخ اتون۔ ہمو ارے شیخ زاہد نا اسپتال نا پد آن کرے دریا سمندر اس بریک، دا ہڑتوم آتے موڑے خنانس آخا۔ 您所拨打的用户现故障。 لرزگا لرزو آ۔ لرزگا لرزو آ۔ ہاں؟ نہ؟ ہاں۔ ٹیلیفون تو عربی ءِ کتس۔ لرزگا لرزو آ۔ کرنٹ ہلکن بلا۔ جان عربی نے دا کنا زبان ءِ کرنگے۔ حسیلا۔ ای نا یقیناً ای پہہ مسٹ۔ کنا علم اٹ اسے۔ چنکا بکو جی چاپا جی جو کولے کیا جائے۔ وہ مجھے چکے۔ بس، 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 کنٹرول، کنٹرول، بس پہہ مسن، پہہ مسن۔ کنٹرول جینا۔ اچھا، اسہ گڑاسے مچے خیال داسا دا ای نی تینا دادے پا عینک اتنا۔ ہالا۔ یا شیخ اتون عینک خنتیا تتون۔ ہاں، خلولی۔ ہاں، خلولی۔ خیلیا۔ ہاں، خولا۔ خوبا۔ داسہ داڑو۔ داسہ ای دن کیوہ، دا شیخ کنا اسہ ٹیکی اسے سنٹ۔ وری دا شیخ کی؟ ہاں، نہ، داسہ نن پانہ گڑاس ایتن تہ او سائیں مہمان ٹیکی اسے تتنہ۔ داسہ نن ایہن پہہ مریک، ویڈیو پہہ مریک، گڑاس نن نشان وری ایتن تہ۔ سائیں، ظاہر ہیت اسے اگہ ہیت پہہ مفک، ویڈیو پہہ مریک کہ دا پہہ مریک۔ ہاں، پہہ مریک۔ ہالا، پہہ مریک۔ آزا شیخ موبائل۔ آزا شیخ موبائل اتون، ویڈیو اتون۔ گفٹ آ۔ زیبا نہ گفٹ نہ، خالی ویڈیو ءِ ہُرک چم پشتمی آ نا۔ اچھا، گفٹ آ۔ اے شیخ ئنا فارم ہاؤس ٹی it اڑے نی۔ اڑے شیخ ئنا فارم ہاؤس ٹی اس۔ ہو نا۔ اڑے واہ۔ اڑے نی تو چمچہ گیری ٹی کنے آن ہیرا قدم تو مونی پیش تماس۔ اڑے نا شاگرد اٹ نا۔ اڑے واہ۔ نی برے یار، راڑکس اڑے کنا کشتی ہنا ہندن سلوک ءِ، برے اسٹارٹ can تے۔ ہاں، بس ای بننگ ٹی it, اڑے کشتی ءِ اسٹارٹ کپیس۔ ہاں، ہاں، برک۔ بسٹ ای۔ برک۔ داسہ چاس کہ ای بسٹ۔ ہاں، بر، بر، اللہ تینے۔ استاد، وخت وخت بٹ مچھی کن چڑا چکر بریک نے۔ بابا، مچھی ہم کنیوہ، فرائی ہم کنیوہ، بریانی تا ہم کنیوہ۔ نے خبر مرے سائیں، بھلا شیخ بننگ ٹی ءِ۔ اڑے انت پاسہ نے پان ئنا قسم۔ اڑے کنے پان ئنا قسم، کنے گھٹک ئنا قسم، کنے نا قسم۔ ہیت دادے، دہ ویزا پین کنے تسنے۔ نی بھی صحیح پاننگ ٹی اس۔ اڑے صحیح پاننگ ءُ، چریا نی ہرا ٹائم آ پہہ مریسہ، دا کنے پلٹپہ، ہمودے پلٹہ۔ او، اڑے کنکہ تو شیخ نی اس نے۔ اللہ خیر کیک، اللہ خیر، ای اریٹ ننے تو۔ ہیت اصل دادے، داسہ کس تو ہیت کپیس، یعنی ہشار انگا بندغ آنبار۔ ہاں، شاباش۔ داسہ دا دہ ویزہ ءِ نن سودا کینہ۔ شیخ ءِ انت خبر ءِ؟ اسہ ویزہ ءِ نن 5 لکھ، 4 لکھ سودا کینہ۔ اڑے صحیح پا۔ اڑے صحیح پاوہ۔ نی ہرس، نی ہم پیسہ لکھ پتی، ای ہم لکھ پتی۔ شیخ تو خبر اف نن دیرے راہی کرینن، دیرے کتنن۔ داسہ شیخ انت خبر ءِ نن دا ویزا تے دیرے تسنن۔ او تو آزاد ویزا مون تسنے۔ داسہ نن مخلوق ءِ آزاد ویزا ایتنہ۔ 5 لکھ، 4 لکھ ہلینہ ای انت آ۔ اڑے نن بھی دا بندغ آتے یکا دینہ، داتے ریگستان اٹی یلہ کینہ۔ اڑے بھائی، نی فکر کپنہ، ای ہریٹ، ننے انت ضرورت ریگستان اٹی اوتے کہ ارے نہ تو ترو ہلیفن۔ ای بھی پہہ مسٹ، ای ناخدا اٹ۔ ہاں۔ اڑے ای بھی تینے ہندن سینگار کیو۔ واہ۔ ہندن سینگار کیو تینے۔ اڑے مطلب دادے ای تینے ہندن جوڑ کیو نا۔ اڑے او کنے پہہ مپروئے۔ او جائی تا کنے ناخدا سمجھوئے۔ ناکو ہیت دادے، نی ہخس کہ سینگار کیس، ریک مال خلیس، نی ہمو مون چوس۔ ضرورت افک، نا سینگار نا ضرورت افک۔ سینگار انت کہ کیسہ مگہ سانگ نا کیرہ، بیڑی بسفہ۔ اڑے اسہ ہیت اس پاو نے۔ ہاں۔ اڑے ناکو if T واجہ اٹ واجہ، اڑے ناکو نن پیرنگا تے پانہ یار۔ ناکو پاو نے یا انت کہ پاو نے، کنے خبر ءِ نا۔ ناخدا سے ہوسک۔ اسہ ہیت اس پاو نے، شیخ بسنے۔ شیخ بسنے، نی کہ ارے the farm house ءِ صاف کیس، گاڈی کے تے صاف کیس، ہندن عزت ایتس، ہندن عزت ایتس، پین ہیت کپیس وری۔ انت ہیت اسے کرے، ای نے جواب ایتروٹ۔ ای نے پاروٹ شیخ انت پاننگ ءِ، انت پاننگ اٹی اف۔ اڑے چریا، پیسہ آتے تو گوازی کروس، پیسہ آتے تو۔ اونا مونا دنو سبکی او حرکت اس کپیس، ہیت اس کپیس۔ ای ہم ہلنگوس، ای ہم ہلنگوٹ، لٹ ہتو ننے، بے عزتی ننا مرو، ہندا نوکری آن کشو ننے۔ اڑے خلیفنگ نا ہیت کپہ، بش مر، خوشی ءِ تے کینہ، خوشی ءِ۔ ہلے۔ دا اسہ ہیت کہ بابا، ہمہ لگا شیخ ءِ اور دا قصہ غاتے دا دانکا دا موبائل ہلوائی انت۔ نن تو نے خبر ءِ دا باقاعدہ است ٹی کپیر نا ٹیم داخہ در ایکٹیو ءِ، خبر نے۔ ہنداخہ در کرے ہشار ءُ۔ دا نم ہرا ہراڑے کہ تولوک اسرے، نن داڑے تینا ٹیم ءِ باقاعدہ راہی کریسن کہ نما حرکت آتے دا دس دانا ماشاءاللہ نی چہرہ ءِ اور دا پژہ غاتا امر نما دماغ کاریم کیک اور نی تینے دا خو بھلو نمے آ بھروسہ اس کرے، دا جوانے کہ دا پہہ مفک شیخ، دا براہوئی پہہ مفک۔ عابد جان، امر ہیت کیسہ، امر ای براہوئی پہہ مفرہ؟ براہوئی پہہ مفیسہ۔ یا شیخ براہوئی ءِ تو۔ چپ کہ شیخ انا مار۔ ہیں؟ شیخ براہوئی ءِ تو۔ مر کاڑے۔ دا انت چکر اسے، نی امر سہب نن تو حیران اسن کہ نے براہوئی بفک، نی امر دا شیخ انا بندغ ءُ نی دن دن دا وڑ۔ عابد جان، ای خاص بسنٹ ہموکا دا ہڑتوما فراڈی تکن۔ ہاں؟ ہو۔ انت انت کسہ سے نی کنے پا، دا نے اسکان کہ the video سر مس۔ بالکل سر مس۔ امر سر مس۔ چکر سے۔ حوال داد عابد جان، نا مون اٹی ویڈیو ہم خناٹ داسہ موبائل آ۔ تو دا تو دا فراڈی کنے خاص عابد جان شیخ مون تسونے۔ ہنور یار ایڑے انت مننگے۔ قصہ کہ؟ قصہ دن شیخ انا پیسہ ہر سال خرچہ مننگو۔ شاباس۔ داکا مخلوق بننگ اف۔ شاباس۔ پیسہ کننگو، دا ارا فراڈی تورنگ کہ بسنٹ۔ دا مہ کیرہ، دا پیسہ ہلنگو، مخلوق ءِ برباد کینگو، بندغ آک ہم بفسہ۔ نی ہرا جاگہ نا سے اس؟ ویزا غات سودا کیرہ، ویزا غات تا۔ شاباس۔ دا یار، دا نی پاس انت اس اس دا؟ دا تو پاننگ تینے کی ترجمان اٹ۔ کرے ترجمان۔ اے شکری خناس، اینا امزے با ایڑے۔ دس داڑے دا خسا ایکٹنگ بریک تے نی اور تا پژہ غات بابا، دادی جوان چاوہ یار۔ دادے مخلوق تینا برام تا خواہفک، ششہ تا ناچ کیک دا۔ دا ہندا اولیاء ءِ تینا کیک کائک۔ فراڈی سے نی دادے نا خدا کرینس۔ ای بھائی ننے اسہ گڑاس نا علم افک۔ داسہ اور ننا ٹیم، ننا ٹیم داخہ در ایکٹیو ءِ۔ دا بندغ آتا ہلک، ویڈیو تلک، بالکل۔ جوڑ کرے تا، ولدا تس تا ننے، ننے کہ خبر تما، دن کنے خبر الو کہ نی براہوئی چاسہ۔ نی امر، نی ہرا جاگہ ئسس تینا تعارف ءِ کر، ہمہ بسس تینا سفر نا حال احوال ہیت کنے، داسہ ہمہ کاسہ، انت دیسہ۔ بابا، ای عابد جان کنے خاص بھلا شیخ مون تس داڑے کہ نی ہن ہر بھئی داڑے انت مننگ ءِ، پیسہ غاک ہننگ ءُ ننا۔ دا بندغ آک بفسہ، دا ارا فراڈی داڑے کو، دا پیسہ تے کننگ ءُ۔ وری سائیں دی اونا پی ایس اس انت؟ پی ایس، او بالکل، ای بھلا شیخ اتون اٹ۔ عابد جان، ماشاءاللہ، ماشاءاللہ، ای بسٹ خاص دا تورنگ کہ دا انت کینگ ءُ داڑے انت فرق۔ 5 5 لکھ ہلنگ ءُ، مخلوق ءِ پلنگ ءُ عابد جان۔ مخلوق ہم دا ایڑے سر متنے کس بندغ اسم۔ بابا کس اف تو ای ہندا وجہ آن کنے شیخ سر کرفے داڑے۔ وری سائیں انتئے ننا رسوائی ءِ کننگ ٹی اس، مچہ قرار بوڈ کاٹمی پالو پاروس۔